گلیں چاروکاں، اے وہدا ما اوشتاتگاں ٹرمینل ءَ بسانی ٹرانسپورٹ ءَ، اور باز دوست سنگت مارا میسج کنگا ایں کہ ٹرمینل ءَ چنچو شمے زمین دیراں۔ مرچی ما شمارا چمدا ویڈیو ءَ بند نہ کناں تا زمینانی سرا برواں، ہرچی کہ سیڈاں آئی ءَ معلوم بی کہ چہ بسانی ٹرانسپورٹ ءَ چنچو مئے زمین دوراں۔ 5 منٹ فاصلہ آیاں۔ ہمراہداری بکنے، دیما ویڈیو چاراں کنے تاکہ ما ہما جاگہ سرا رویں۔ بندی مکن بیا۔ اور گلیں چاروکاں، ما اتکیں وتی جاگہ سرا سر بیتیں، مئے جاگہ اشاں، پلاٹ اشاں۔ انو انی ما کتگاں 3 لکھ و 50، ایدا چہ بعد 4 لکھ و 50 بنو یا پیکجے بیتا۔ ہر کس شما زورے، انو ایدا ساری وتی بیائے پلاٹاں بک کنے۔ کتونی والا 300 گزاں، انو 3 لکھ و 50، ایدا بعد پدا 4 لکھ و 50 بی۔ اور جاگہ برابراں، آپ اشیں زبر رگائیں، آپ چونیں؟ برابر، آپ برابر بنداس۔ وشیں آپ۔ 15 فٹا آپ در اتکا چاتا، 15 فٹا۔ انچو آپ و ڈن سرا ایر ایں۔ اور اے بزاں واٹر سپلائی ایں، پلاٹانی ما اڈ کتا۔ ہر وقت ادا کسی ءَ گنجائش نہ کن، آئی ءَ ما آپ دیں، پیپے ببا، آئی ءَ آپ دیں، واٹر سپلائی ایں۔ سلامت بات ئے۔ سلام علیکم شفیع محمد۔ وعلیکم سلام۔ ما تئی کوارٹر یلہ دیں۔ چیا منی کوارٹر یلہ کنے؟ جن پر نا۔ جن ما؟ جن ما، یک چار پنچ چو جن ما۔ گڑا شر تو وشتر بی، نیم کران چہ جنا بگر، نیما تو بدے، تئی کرا کمتر باں۔ جنا ما بگندی ما دائیں نے۔ ما کہ نگندگا نے، دوش من کلاش برتا۔ برتا نگندگے بزن نے نا۔ یک روچ من چمپل تائی برتا چیر داتا۔ گونڈو یا چمپل چیر داتا سوالی تو، ہاں، چہ وہمی اے جن کجے؟ بلے شفیع محمد، منا شکیں، اے جن تو یلہ داتا، تو سوالی ادا چہ کمرہ یلہ بداں بروتیں، دگہ سیرے نی کاری توکا۔ ماما سے نیلے کہ دگہ تئی کوارٹر نزوری ہورا ریچا، ہمیش سرا تو مشتگ۔ بابا دے جن نے سوالی، جن نے۔ تو برداشت کا نا، گونڈو یا چمپل برتا۔ گونڈو نہ برتا، کدی کنی پادا ککلی کنا۔ ہمیشہ نہ تو نماسگاں، نماسگاں پادا ککلی کنا، تو سے جن نا۔ جن ادا کجی شہرستان ءَ؟ بس مچی شپا چاری باری۔ ہو، ہو۔ جن نے وقت وہاں نے رنے من ایک پیسرا کراداری گوشی جن نے ما۔